يار ڳالهه ته ٻڌ. ڀلا تون ناراض ڇو ٿيو آن؟ آخر ٻڌائبو ته آهي نه. يار مان توکي چوان ٿو بس مون سان اڳتي نه ڳالهائيندو ڪر. يار ڪو مسئلو هوندو آ، ڪا ڳالهه هوندي آ، ماڻهو ٻڌائيندو آ، مون کي ڪا خبر ئي ڪونه. رڳو مسئلو؟ بس رڳو اهو پڇين ٿو ويٺو. بابا وڏو مسئلو هو ۽ تون منهنجو گهاٽو يار، معنيٰ تون نه اچڻ دنيا اتي مون تي کلي پئي، ماڻهو مون تي ٽوڪون پيا ڪن ته تنهنجو يار ناهي آيو. ڳالهه ڪبي آ ته اچان ته ڪاٿي اچان، ڇو اچان، ڪو مقصد هوندو، ڪو ٻڌائبو ته آهي ته مان ڇا. خدا جا بندا سڄي خلق اچي پهتي، ماڻهن جي رش لڳي پئي، آهو زاري هئي، ماڻهن جا ٻوٿ کي چنبا ها، رڳو تون نه هئين اتي، ڇو نه هئين، معنيٰ مون کي ڳالهه هيء ٻڌاء اڃا مان ناراض نه ٿيان، مان ناراض آهيان. نه نه اهو صحيح آ، صحيح آ، تون پنهنجي جاء تي صحيح آن، پر مون کي ٻڌاء ته هي ماڻهو گڏ ڇو ٿيا، اها هيڏي رش ڇو هئي، ڇا جي ڪري؟ اڙي ڪلهه منهنجي جنازي نماز هئي، سڄي دنيا پهتي، تون ڇو نه آئين؟ الله يار پر هڪڙي ڳالهه ٻڌائين مان ته ڄائو ئي ڪلهه آهيان ته پوء اچان ڪيئن ها. هلو اچو.